1939 ءَ چہ داں 1942 ءَ آئی ءَ کسٹم ڈپارٹمنٹ پسنی جیونی ءَ انسپکٹر ءِ بستار ءَ وتی ہزمت پیلو کتگ اَنت۔ 1943 ءَ جوڈیشنل تحصیلدار ءِ اگدہ ءِ سرا تحصیل پسنی ءَ فائز بوتگ ءُ کسانیں مدتے ءَ 1945 ءَ آ وتی اگدہ ءَ چہ دستکش بوتگ۔ اے سرکاری دو سے سالانی ملازمت ءَ چہ ما شری ءَ اے گمان ءَ جت کنیں کہ اے محکمہاں کار نہ کنگ گہتر زانگ بوتگ ءُ اے وڑا آئی ءَ وتی جند ءِ بیپار 1945 ءَ کراچی ءَ اتکگ ءُ بمبئی بازار ءَ ہیرا لال تولارام ماڑی ءَ جاہمنند بوتگ ءُ بیپاری چست ءُ ایری بنجل ہمے انچو یک مردمے یک وتی کسانکیں علاقہ ءِ واستہ، وتی گاؤں دیہات ءِ واستہ یک کارے کاں، یکے وتی صوبہ ءِ واستہ کار کاں، یکے وتی ملک ءِ واستہ کار کاں، یکے وتی قوم ءِ واستہ کار کاں۔ تو اے ہما مردمانی گونا منی پس حاجی محمد اقبال ہوار بوتا اور آئی ءَ ہمیشہ یک فکرے داتا کہ آ مردمانی بہتری واستہ یک انچیں پسنی مردم جو پسماندہ علاقہ بوتا، آئی ءَ مرچی بھی مردماناں تو بچارے، گو کہ آ 21ویں صدی ءِ تہا ہم، لیکن آئینی سوچ و فکر آ جو استے منی خیالا زیادہ بلند نہیں۔ تو آ ملک ءِ مردم کہ یک بزنس ءِ تہا یک ریولوشن بیاری، انقلابی بیاری، یک پالیٹکس ءِ تہا وتی علاقہ ءِ مردماناں دیما ببارتیں اور ہما وقت ہیڈ آف اسٹیٹ ءِ گونا ملاقات وتی ببیتیں اور سیاست ءِ توکا مزنیں رولے ادا بکاں۔ تو اے کم مردمانی بختا اے چیز اتکگاں۔ 21ویں صدی ءِ توکا اور اے یک باز، ما سمجھاں کہ ٹیکنالوجی وائز، انفارمیشن وائز، تعلیم زانگ وائز، ڈیولپمنٹ وائز باز ترقی، آ دور ءَ چہ اے دور کافی چینج۔ اور آ دور ءِ توکا یک مردمے پسنی ءَ چہ چست بی کئیت کراچی ءَ اور ادا محنت کن اور ادا وتی شریں نامے کمائینی، پدا روت وتی راج ءِ واسطہ کار کن۔ اور ما سمجھاں کہ مزنیں یک کردے، مزنیں یک کنٹریبیوشنے اور ہما چیز باز انسپائر کتگ۔ منی والد صاحب مردم گو کہ شمے 5 لکھ روپی ضائع بیتا۔ والد صاحب گو 5 لکھ چوشے، منی چک سر 5 لکھ چوشے، 10، 5 لکھ قربان۔ منی فلم ضائع نہ بوت، شمے 5 سال ضائع بیتا۔ فلم را زمانہ 5 سال بیتگ ات، ہبر کی بھی من دیم۔ شما ہما وقت اگر اے فلم را بشتے، شمے مرچی کا حالت یہ نہ بوتگ۔ دومی من وتی چک باز دوست ہے، من اگر 5 لکھ خرچ کو تو وتی چک تو بچائینت۔ اگر من اے پیسہ مداتے تو من دستا من چک ہم شتگ ات۔ یہ تو حقیقت ہے۔ یک انسانی جنون تو کہ یک کارے کنگ لوٹی یا کارا تا پائے تکمیل تک رسینگ لوٹی، تو ممکن ہے یہ غلط فیصلے ہم ما جنون تو کہ بکن۔ تو آ غلط فیصلے چہ ابا منا بچائیں۔ یک سوبمندیں بیپاری مردمے بوگ ءِ سبب ءَ ہمک مردم ءِ واہگ بوتگ کہ آ کجام نہ کجام وڑے ءَ حاجی صاحب ءَ گوں گند ءُ نند بہ کنت ءُ وتی واستہ کاربار ءِ بندات ءَ بہ کنت، تانکہ حاجی صاحب ءِ شخصیت ءِ سبب ءَ آئی ءِ کاربار گیش بہ بیت۔